داگان فرمائش کرنو چوکی یوسف ٹاؤن محمد مراد بیوس، ممتاز رکشہ والا، غلام رکشہ والا، سیف اللہ، حب چوکی گجر جوٹان، علی حسن نادان، اشرف شیدائی۔ انت خوشی کروٹ ای دا پردیس آن بتو دوستا، انت خوشی کروٹ ای دا پردیس آن بتو دوستا۔ خنے خوشی کروکاتے مون کیک دا جغر است کا، خنے خوشی کروکاتے مون کیک دا جغر است کا۔ اف داڑے کنا لیلا دے تون کروٹ خوشی، دوئے دل نا ہلوٹ ای دا کروٹ دے تون حق بشخی۔ اف داڑے کنا لیلا دیر تون کروٹ خوشی، دوئے دل نا لوٹ ای دا کروٹ دیر تون حق بشخی۔ انت خوشی کروٹ ای دا پردیس آ بتو دوستا، خنے خوشی کروکاتے مون کیک دا جغر است کا۔ ننے زندہ ہشنگ کے دا بھلا عید بریک انتئے، عالم تے ایتک خوشی چڑ نن کے ہتیک غم تے۔ ننے زندہ ہشنگ کے دا بھلا عید بریک انتئے، عالم تے ایتک خوشی چڑ نن کے ہتیک غم تے۔ انت خوشی کروٹ ای دا پردیس آ بتو دوستا، خنے خوشی کروکاتے مون کیک دا جغر است کا۔ دا زند گزارانن ہوغنگ و سزا تیٹی، نے خواہ ننے دوستا یاد کیر دعا تیٹی۔ دا زند گزارانن ہوغنگ و سزا تیٹی، نے خواہ ننے دوستا یاد کیر دعا تیٹی۔ انت خوش خوشی کروٹ ایدا، پردیس آ بتو دوستا۔ کنے خوشی کروکاتے موٹ کیک دا جغر استکا۔ جب زند جتا دوستان نی کپیسہ انسان ءِ، محبوب ساجد غمگین لیلا ایڑے پریشان ءِ۔ رب زند جتا دوستان نی کپیسہ انسان ءِ، محبوب ساجد غمگین لیلا ایڑے پریشان ءِ۔ انت خوشی کروٹ ایدا، پردیس آ بتو دوستا۔ خن خوشی کروکاتے موٹ کیک دا جغر استکا۔ انت خوشی کروٹ ایدا، پردیس آ بتو دوستا۔ خن خوشی کروکاتے موٹ کیک دا جغر استکا۔